گلي ۾ تلسي مالا ضرور ڌارڻ ڪن. تلسي مالا جي مهما ويدن شاسترن ۾ لکيل آ. تلسي جنهن ڪنٺ کي اسپرش ٿي ڪري پئي، ان کي جمدوت اسپرش نٿا ڪري سگهن. اري پراڻ به نڪري وڃن ته جنهن جي شرير تي تلسي هوندي آ، اهو به ڪم سي ڪم نرڪ نه ويندو آ. هڪڙي ٿيندي آ مڪتي، موڪش، هڪڙي ٿيندي آ سدگتي، هڪڙي ٿيندي آ درگتي، اوگتي، ته ان جي اوگتي درگتي نه ٿيندي آ، سدگتي ٿيندي آ. ڀلي ڪرم سٺا نه هوندا ته موڪش نه ملندو، مڪتي نه ملندي، ليڪن درگتي به نه ٿيندي. هي ڀڳوان ڪيڏي ڪرپا رکي آ. تلسي ڀڳوان کي ڏاڍي پياري آ، ته ويدن شاسترن ۾ لکيل آ. ۽ ائين به ناهي ڪي سون کان ڏهه گنا مهنگي آ. ڪيڏي سستي آ، ويهين رپئي چاليهين رپئي تلسي مالا پائي ڇڏيو. پنهنجي سوڪشم تلسي ڪاشٺ هجي ان جي به مالا ٺاهي ٿا سگهو.